السلام علیکم دوستو، کیسے ہو؟ امید کروں سب خیر خیریت سے ہوں گے۔ میں ہاں محمد ایاز، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ آفیشل۔ ماشاءاللہ ٹائم تھیا پئے صبح صبح 9 دا، تے اساں ویندے پئے ہیں، ساݙے ہک دوست ہن، تساں میرے ویڈیو پہلے ݙٹھے ہوسو، او قاری عامر صاحب ہن، انہاں دی والدہ صاحبہ دی طبیعت خراب ہے، انہیں کنے پچھݨ ویندے پئے ہیں۔ تے رستے وچ ساݙی یعنی کہ موٹر سائیکل دی نا چین آواز ݙیندی کھڑی ہے، لیکن انہاں دے گھر دے ماشاءاللہ ٻہوں قریب تے پہنچ آئے ہیں، لیکن اتھاں کن دکان نال کوئی کائنی جیڑھا مقصد ہے کہ اساں موٹر سائیکل بݨواؤں۔ انشاءاللہ انہیں کن تھینے ہیں تو انہاں نال تہاکوں ملاقات کروینے ہیں۔ اتھوں تھی کے تے ولا اساں روانہ تھیسوں گھر دو، مستری سوں گھر نال اتھوں اساں اپݨے یعنی کہ موٹر سائیکل چین اتھوں بݨوا گھنسوں۔ ماشاءاللہ اساں اپݨے دوستاں کنے پہنچ آئے ہیں، قاری عامر صاحب کنے۔ تے سارے ماشاءاللہ مخلص دوست ہن۔ اللہ پاک تہاݙی اماں صاحب کوں سکھ صحت عطا فرماوے۔ آمین۔ بس دعا کیتا کرو سئیں۔ کیونکہ اے قاری صاحب نا انہیں آوݨا تقریباً شعبان دی اینڈ which پڑھین نا ملتان، لیکن انہیں دی یعنی کہ اماں طبیعت وجہ توں جیویں انہیں کوں اطلاع ملی ہے کہ جلدی آوݨ دی کیتی ہے۔ اساں ڈھیر دعا کرنے، تساں دعا کریسو، اللہ پاک پیو ماں دا سایہ تا دیر سلامت رکھے، کہ اللہ پاک انہیں خوش رکھے۔ انشاءاللہ اے ہݨ چاہ ناشتہ اساں ہݨ اے کیتے سے ناشتہ نہ کرو، ناشتہ کر تے آسے۔ انہیں دی محبت ہے، انشاءاللہ ناشتہ کرنا، سب ناشتہ کریندے پئے ہیں۔ انشاءاللہ انہیں کولا مزید ڈھیر ڈھیر دعائیں وی کرن، اللہ پاک انہیں اماں صاحبہ کوں سکھ صحت عطا فرماوے۔ ماشاءاللہ ناشتہ پاݨی کر کے قاری عامر صاحب کوں ڈھیر ڈھیر دعائیں ݙے تے گھن تے ہݨ روانہ تھئے ویندے ہیں گھر دو۔ کیونکہ ٹائم تقریباً 10 تھیندی پئی ہے تے انہاں دا مہربانی ہے ساکوں اتنی ہے کہ ساکوں ٹائم ݙتے نے چا۔ تے اللہ پاک ساکوں خوش رکھے۔ آمین، آمین۔ تے اݙے کرݨ تیاری ہے؟ تہاݙے محبتاں سے ساکوں ٹائم ݙتے وے۔ اݙے کرݨ تیاری ہے؟ اݙے سوہݨا اڄ تیاری ہے۔ ماشاءاللہ، اڄ قاری عامر صاحب یعنی کہ اڄ اتھوں روانہ گھروں تھی ویسن۔ اور ساݙی یعنی کہ ول ملاقات تھیسی زندگی باقی تاں عید تے، ایویں نا؟ انشاءاللہ عید تے۔ رمضان شریف عید تے ساݙی ملاقات تھیسی۔ یعنی کہ اتھاں نماز پڑھے سارے دعا کریسو۔ ضرور سئیں، ضرور۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ مسلمان واسطے کریندا ہے مزید وی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سارے تساں بھرا ہے ویسے سوہݨا۔ ٹھیک۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ خوش رکھے۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ اللہ اللہ، بائے بائے۔ بائے بائے۔ ٹھیک ہے، ٹھیک ہے سوہݨا۔ شکریہ، شکریہ، اللہ حافظ۔ ماشاءاللہ ویور، دوست کنے تھی کے تے گھر آ ڳئے سے، گھروں ولا آ ڳئے سے، ہݨ گھاہ کپݨ، کیونکہ اپݨا گھاہ جیڑھا ہے نا، اوکوں تقریباً یعنی کہ 15 ہک ݙینہہ، 20 ݙینہہ دیر ہے۔ ولا دوست دا گھاہ آپ دوست آ، تے اوں یعنی کہ ڳاں، ہک ڳاں ویچ چھوڑی ہے، اوں آکھے گھاہ ہے، گھاہ تساں قابو کرو۔ انشاءاللہ ہݨ گھاہ گھدے سے، گھاہ ٻہوں مہنگا گھدے سے، لیکن چلو میں کہ ولا آخر اپݨی ہک ڳاں، اوندی ہک ڳاں ویچ چھوڑی ہے۔ تے میکوں کال کیتی بھئی گھاہ ضرورت ہے، تساں گھاہ رکھ گھنو۔ میں کہ ٹھیک، گھاہ ضرورت میں کہ ہے پیا، کیونکہ تہاکوں پتہ ہے نا مُل دا وی گھاہ وارے بالکل نہیں آندا۔ لیکن او دوست نے کہ ساکوں ساݙا چاچا بݨے، بزرگ ہے، او آئے گھاہ یعنی سب کاشت تے ݙے ڳئے۔ تے اساں ہݨ گھاہ پئے ہیں کپیندے۔ انشاءاللہ اے کپ کے ویندے ہیں گھر تے ملسوں۔